بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جمعۃ المبارک دی ݙیہاڑ ہے، 15 تاریخ ہے جمادی الاول دی، 7 تاریخ نومبر دی، 23 تاریخ کچے دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے ہو وکھری ڳالھ۔ امید کرینداں میݙے سارے سڄݨ خیر سلت نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ ہک پردیسی دے نال افسوسناک واقعہ تھئے، اوندے اتے ڳالھ کریساں۔ پردیسی ساکوں پیارے ہن۔ پردیس دے وچ کھڑے ہوئے بندے کوں کوئی تکلیف پہنچے تاں او تکلیف دی شدت ٻہوں زیادہ ہوندی ہے۔ اے افسوسناک واقعہ تھیا کیویں ہے تے کتھوں دا ہا او نوجوان، اے ساری تفصیل تہاکوں ݙسیساں۔ تھوڑا جیہاں پاکستانیاں دی کمزور یادداشت دے اتے ڳالھ کریسوں۔ ہک جوان ہوندا ہا، وݙے پوزے ݙیندا ہا، میں سئیں الیکشن لڑساں این اے 185 اچ۔ الیکشن تھیندا پئے، لوک ووٹ ودے منگدن، الیکشن کمپیناں چلدیاں ونڄن، اوندا ناں نشان کائنی۔ اساکوں وی ڳالھ بھل ڳئی ہے۔ لیکن انہیں ݙونہیں ڳالھیں نوں ونڄݨ کنے پہلے میں ہک ٻئی افسوسناک خبر تہاکوں ݙیواں چا۔ اساݙی پولیس ہووے یا ٻئے قانون نافذ کرݨ والے ادارے ہوون، انہاں دے وچ ایسے افسر موجود ہن جیڑھے بے شمار بہادر ہن، ساہ تلی دے اتے رکھ کر ٻہوں سارے کم کر آندن۔ او کم کر آندن جنہاں دے نال تہاݙا ناں بݨدے، تہاݙا وقار بحال تھیندے۔ ولا انہاں نال تھیندا کیا ہے، ایں متعلق اے خبر۔ تیفی بٹ لاہور دا ڈان، او دبئی دے وچوں گرفتار کیتا، ڈی ایس پی ہن عثمان حیدر صاحب لاہور دے۔ انہیں دبئی چوں گرفتار کیتے، آ کے ادارے کوں ݙتے نے۔ او رحیم یار خان دے نزدیک اپݨے ساتھیاں دی فائرنگ دے نال مر ڳیا ہا۔ اے او خبر ہے جیڑھی لوگ یقین کرݨ کوں تیار کائناں ہن۔ اور میں جیویں تہاکوں کوئی چیلنج چا ݙیواں نا کہ توں آپ کوں وݙا جوان سمجھیندیں، اے کم کر چا، میں تیکوں جوان منیساں۔ اے اوہو جیہاں کم ہا جیڑھا سی سی ڈی پنجاب پولیس نے کیتے۔ تیفی بٹ مر ڳیا۔ ہݨ تہاݙے ادارے دے ہک افسر نے اے جیڑھا اہم کم کیتا ہا، اے جیڑھا ٹاسک کمپلیٹ کیتا ہا، اوندا گھر ہا، اوندی فیملی ہئی، تساں ہوں دی نگرانی نہ ہاوے کر سڳدے، تساں ہوں کوئی تحفظ نہیں وے ݙے سڳے۔ اڄ میں خبر پڑھدا پیام کہ عثمان حیدر جیڑھے ڈی ایس پی صاحب ہن، جنہیں اریسٹ کیتا دبئی دے وچوں تیفی بٹ کوں، اوندی گھر والی اور بیٹی کوں اغوا کر گھدا ڳئے۔ دشمناں دے ہتھیں او ݙوہے بندے چلے ڳئے۔ دشمن دے ہتھ جیڑھے ویلے بندہ آ ونڄے، پچھے آپ سوچ سڳدو کیا تھیسی۔ میں اللہ تبارک و تعالیٰ کنے دعا منگداں کہ اے معاملہ آسانی نال حل تھی ونڄے، انہیں خواتین دی ݙونہیں دی عزت جان محفوظ رہ ونڄے۔ پولیس دے ادارے کوں کم از کم اپݨے ایسے افسریں کوں تے نگرانی دے وچ رکھݨا چاہیدا ہے۔ اے ٻہوں وݙا لوپ ہول ہے پنجاب پولیس دا، اور اے کامیابی ہوسی اگر تساں بحفاظت انہیں ݙونہیں خواتین کوں برآمد کروا آندو تاں، نہ تے اڳوں تے کوئی بہادری کرݨ چھوڑ ݙیسے۔ ہݨ ڄلدوں ویڈیو والے پاسے، اساں پاکستان دی یادداشت بڑی کمزور ہے یار۔ ٻہوں لوک ہوندن جیڑھے اساکوں پھدو بݨا کریں تے ویندن پئے۔ ویڈیوز ہوندن، ہالا لالا ہوندی ہے، ہابا رابا ہوندے، میں یہ کر دوں گا، میں وہ کر دوں گا۔ این اے 185 دے وچ محترمہ زرتاج گل صاحبہ دی سیٹ جو خالی تھئی ہے، الیکشن دا اعلان تھئے، ٻہوں سارے بندے نکلن، ٻہوں سارے۔ اساں سئیں الیکشن لڑسوں، لڑو سئیں۔ اساں ہی آکھیا تساں پاکستانی ہو یار، تہاݙا حق ہے، تساں لڑو الیکشن۔ ہک جوان اپݨے آپ کوں سردار سݙویندے، میں ہی سردار ہوں سݙینداں۔ یار، اپݨی ذہنی تسکین واسطے اگر میں آپ کوں گودا خان چا سݙینداں، میݙا دماغ جیڑھا ہے او ٹھر پوندے، تہاݙا کیا لڳدے؟ سݙݨ ݙیو، آکھݨ ݙیو، سردار محبوب خان لنگاہ صاحب، انہیں اعلان کر ݙتا کہ میں این اے 185 دے اتے امیدوار ہوساں پیا۔ السلام علیکم، میرے دیس تے پردیس والے بھراوو، تے میری طرفوں سلام تھی ڳیا سارے کوں۔ انشاءاللہ تعالیٰ الیکشن دے بارے ساری گفتگو ہے، ویڈیو ہے۔ انشاءاللہ تعالیٰ این اے 185 دی سیٹ تے، ایم این اے دی سیٹ ہے۔ انشاءاللہ تعالیٰ اساں الیکشن وی لڑسوں۔ ݙاڈھے محبت کرݨ لے، پیار کرݨ لے ٻہوں کافی ہن۔ ساکوں عزت وی ݙیندے پئن، محبت وی ݙیندے پئن، مبارک وی ݙیندے پئن، آہدن سردار صاحب تساں الیکشن لڑو، تساں ایݙے پچھتے نہ ݙیکھو، تساں اڳتے ݙیکھو، اڳتے۔ انشاءاللہ تعالیٰ اساں این اے 185 دی سیٹ تے الیکشن لڑدے وی پئے ہیں، ساکوں مبارکاں ایڈوانس آوݨ پئے ڳئن، تے انشاءاللہ تعالیٰ جیت کے وی نکلیسوں۔ ہݨ ہوں ویلے ہر کوئی آہدا ہے کہ جیڑھا الیکشن ہے، ٻالیں دی راند نہیں۔ محبوب خان لنگاہ صاحب، اپݨے کم کار دے اتے توجہ ݙیو۔ الیکشن، الیکشن تساں نہیں وے کھیݙ سڳدے۔ میں ہی اپݨی ویڈیو دے وچ آکھیا ہے کہ بے شک تساں پاکستانی ہو، تہاکوں حق حاصل ہے، تساں ملک دے کہیں کونے جو الیکشن لڑو، لڑ سڳدو۔ لیکن جیڑھے چوٹی قصبے دے وچ ٻہندو، جیڑھے اتھاؤ دا کوئی سردار الیکشن دے اتے اٹھسی، پچھے پتہ نہیں تہاݙیاں ڄنگھاں تہاݙا بار چاون یا نہ چاون۔ اوہو کجھ تھئے۔ اے ویڈیو دے وچ سݨیے وے، انہیں کھلم کھلا اعلان کیتا ہا۔ ولا ویڈیوز آندیاں رہ ڳئن سی، میݙا حلقہ، میتنی پولنگ تے ایٻا شیڈول تے ایٻا کاغذ تے ایں تے اوں، جیڑھا بندہ ایں آہدے، اوں آہدے، پتہ نہیں انہیں کوں سخونی الائے نے، ودھ گھاٹی الائے نے۔ کاوڑ دے وچ آ ڳئے نا سردار کہ بھئی میں الیکشن لڑݨا چاہندا، مگر رکیندی کیوں ہے عوام؟ محبت اے، فون پئے آندن، بلکہ ایڈوانس مبارکیاں آوݨ پئے ڳن۔ خوش ہاسے کوئی نواں چہرہ ہوسی، بلی چلو۔ لیکن سائیں ہوریں تے زہر ہی کائنی تھئے۔ ولا چالاکی ہک اے ہے کہ اپݨے کوئی ݙو چار دوستیں کوں آکھ کرے، میکوں یار دوستیں آکھیے توں الیکشن نہ لڑ، لہذا میں دستبرداری دا اعلان کریندا پیاں۔ اساکوں چٻل بݨا گھدا ڳئے، لوکیں دے وچوں واہ واہ سمیٹ گھدی ڳئی ہے۔ لوک ݙیہدن اصل دے وچ چار پیسے کوں، چار کوݙیاں جو ہوون پیاں نا، پچھے لوک اعتبار کرݨ پئے ویندن، اے جو آہدا پئے ہا یار، ہے تاں پیسے والا، کر گھنسی۔ لیکن الیکشن اور وہی قومی اسمبلی دا الیکشن اوکھی ڳالھ ہے گودا۔ خیر، ایویں محبوب خان کوں یاد ݙیواوݨا، ٻٹ مریندے پیسے۔ ہݨ ڄلدوں افسوسناک ڳالھ والے پاسے۔ سعودی عرب دے وچ نوجوان ہے، جکھڑ چوک دا رہائشی ہے۔ اوندے رشتے دار اساݙے بالکل قریب ٻیٹھن، وستی چھیناں دے نال، راݨا برادری نال تعلق ہے، اتے راہ تھیندن۔ اے نوجوان دا ناں ہے برکت علی۔ راݨا برکت علی سعودی عرب وچ ہوندا، کھجیں دا کم کاروبار کریندے۔ کھجیں دے کاروبار دے وچ لین دین دے معاملات ہوندن پئے۔ مزدوریں کوں پیسے ݙیوݨے ہوندن، عربی کنوں گھدے، مزدوریں کوں ݙتے، ایویں میعاداں ہی ہوندین، درایاں ہی ہوندین، لیٹ ہی تھی ویندی ہے، دیر دبیر ہی تھی ویندی ہے۔ خیر، ایہو سسٹم او جوان چلائی کھڑا ہا اپݨا۔ میکوں اے ݙسایا ڳئے کہ نوجوان خوش اخلاق ہا، نوجوان نہ جذباتی ہا، نہ جھڑکار ہا، نہ ایسا ویسا بندہ ہا۔ پیسے اوندے کھڑے ہن تے کہیں عربی دے کولوں۔ اتھائیں جتھاں مطلب مزرعہ ہا، اتھائیں کوئی ایکڑ کھن دے فاصلے دے اتے انہیں دی وی جا ہئی۔ اینکوں سݙے نے، فون کیتے نے کہ آ توں اساݙے کنے حساب وی کر اپݨا، جیڑھے پیسے بچدن اوہی گھن۔ اے نوجوان اتھاں ٹر پئے۔ ٻئے کوئی بھرا دوست ہی اوں اپݨے ہیندے کمرے دے اتے ٻیٹھے ہن تھئے۔ ایں انہیں کوں ݙسیے کہ میکوں سݙی پئے عربی، لین دین ودے تھیا، حساب ہی کریندوں، کوئی متاں پیسے ݙیوے چا، لوکیں کوں ݙیوݨے نو، ولا میں اݙا تھیا آواں انہیں کہ ٹھیک ہے دا۔ اے اتھائیں ڳئے، او حساب کتاب شروع کیتے نے۔ اللہ کوں علم ہے، وچ نہ ہاسے، کوئی ٻیا ہی وچ کائنا ہا۔ کیا ایہو جی اوکھی ڳالھ تھئی ہے جو سعودی عرب دا جیڑھا او نوجوان ہا، او مشتعل تھی ڳئے، اوں چھریاں چا کریں غریب کوں چھریاں مار ݙتن۔ چھریاں مار کریں جیلے ویلے زخمی تھئے تے خون نکتے، او بھڄ ڳئے۔ ترے چار سعودی لڑکے ہن۔ اچھا، جیلے ویلے بھڄ ڳئے، اے ہوش دے وچ ہا پیا۔ ایں فون کڈھے اپݨے بھراویں کوں، جیڑھے نال والے مکان دے اتے ٻیٹھے ہن، انہیں کوں ݙسیے سی، بھلی میݙے نال ایویں مسئلہ تھی ڳئے، آؤ تے میݙے سائیں بݨاؤ۔ او کولو ہن، پریں تے کائنا ہن۔ او جو درکدے ہن، پولیس کوں اوݙوں فون کیتے نے، پولیس ہی آ ڳئی ہے، ݙٹھے نے بھلی نوجوان دی حالت خراب ہے۔ پچھے ایمبولینس کوں کال کیتی نے، ایمبولینس چاتی نے۔ بریزہ آہدو یا بریدہ آہدو، میرے خیال ہے البریدہ ہے۔ اتھاں کوئی چنڳا چوکھا ہسپتال ہا، ایمبولینس چا کے نوجوان کوں اتھیں ویندی پئی ہئی۔ رستے دے وچ اے بیچارہ جان دی بازی ہر ڳئے۔ ٻہوں افسوس ہے، میں ݙکھ دا اظہار کرینداں رانا برادری دے نال۔ اللہ تعالیٰ ایں پیارے خوش شکل نوجوان کوں جنت وچ اعلیٰ مقام عطا کرے۔ اوندیاں کوئی لغزشاں کوتاہیاں ہن تے اوہی معاف فرماوے، درگزر فرماوے، صبر جمیل عطا کرے اور اللہ اڳوں تے امان ݙیوے۔ اے لین دین والے معاملات کوں اسیں ڈسکس کریندے رہ ویندوں۔ ٻہوں سارے لوگ ہن جیڑھے انہیں معاملات دے وچ شودے پھسے ودن۔ کئی مزدور ہن، پیسے کھوائی ودن، کوئی مدیر ہن، او عربیاں کنے کھوائی ودن۔ لین دین ہی ہوندے رہندن، سارا کجھ ہوندا رہندے۔ لیکن انہیں کوں ہک ایج حاصل ہوندے کہ اساں مقامی، اساں جینجھی زیادتی کہیں دے نال کریسوں، او کر سڳدوں اساں۔ لیکن بعض اوقات بندہ کجھ نہیں پیا کرݨ چاہندا ہوندا، او تھی ویندے۔ انہیں نوجوانیں دے دل وچ پتہ نہیں کیا آئے، چنڳے گندے لوگ تاں ہر جاہ دے اتے ادا ہوندن۔ او ہݨ سعودی دا پتہ نہیں کیوں دماغ پھرے، اوں چھریاں چا کریں غریب کوں مار ݙتن۔ کوئی ایہو جی جاہ دے اتے لڳی ہوسی چھری، جیڑھی جان گھن ڳئی ہے بیچارے دی۔ خوبصورت نوجوان ہے، پیارا نوجوان ہے۔ ایسے نوجوانیں کوں بے وقت موت آ ونڄے تاں ارمان تھیندے۔ اتھوں برادری جیڑھی ہے او شودی بڑی اداس ہے، پریشان ہے، اتھاں غم دی صورتحال ہے، بلکہ پورا علاقہ افسوس دے وچ ڈوبیا ہویا ہے۔ اللہ تعالیٰ ہر کہیں کوں محفوظ رکھے اینجھے رولے رپھڑیاں کنے۔ ادا میں ہتھ ٻدھ تے اپیل کرینداں، کہیں نال کوئی رولا رپھڑ ہووے، کشا ݙے کریں جان چھڑوا ڳئے کرو، اے جھیڑے میڑے نہ کیتے کرو۔ ہݨ میکوں کوئی پتہ کائنی، نوجوان کوئی اوکھی سوکھی ڳالھ کیتی ہے، نسی کیتی، انہائیں اوتریں دا دماغ پھریا کھڑا ہا۔ بہرحال، سعودی عرب ہے، اللہ کریسی ایں نوجوان کوں انصاف مل ویسی، لیکن اے خلا شاید پر نہ تھیسی۔ اللہ سارے پردیسیاں کوں سلامت رکھے، انہاں دے مال، رزق، جان دی خیر ہووے۔ تساں سارے خوش وسو، اللہ بھاویں۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻئی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔